هرڻيء محبوب کي سڏڙا ٿي ڪري، محبوب سڏڙا ٻڌي ٿو، هرڻيء جو آواز به ٻڌي ٿو، ان جي ٻولي به سڃاڻي ٿو، ماري نهاري چوي ٿو، سهڻا ٺيڪ آ، جيڪڏهن تو جهڙو يار هن هرڻيء جو ضامن آ، مون کي ڪهڙي پرواهه آ، دير ڪونه ٿو ڪري، هرڻيء کي کولي ٿو، هرڻي نڪرندي ٿي وڃي، اکين جي آڏو غائب ٿي وئي، منهنجو محبوب مصطفيٰ ويٺو آ، اهو هرڻيء جو مالڪ، جيڪو ماري نهاري رهيو آ، ٽائيم پورو ٿيڻ وارو آ، ڪا گهڙي ٿي منهنجي محبوب جي دربار ۾ عرض ٿو ڪري، سهڻا تو واري هرڻي ته ڪانهي، منهنجي مصطفيٰ فرمايو، صبر ڪر اڪيلي ڪانه ايندي، راڄ کي وٺي ايندي. تون چوين ٿو هڪڙي ڪانه آئي آ، مان مصطفيٰ ٿو ٻڌايئين، جنهن مان محبوب مصطفيٰ الله جي حبيب کي عشق واري اک سان ڏٺو آ، ان ٻچا قربان ڪرڻ کان ڪڏهن به دير ڪانه ڪئي آ. تون چوين ٿو هرڻي ڪانه آئي، اڃا ائين چئي بس ڪيئين، هيئن جو نهاري ته هرڻي ته اچي رهي آ، مگر ننڍڙا ٻچڙا به گڏ کنيو ٿي اچي. اهي به وٺيو ٿي اچي. ٻچڙن سوڌو منهنجي محبوب مصطفيٰ جي قدمن ۾ ڪري پئي آ. آواز ڪرڻ لڳي آ. ماري پريشان آ. وئي اڪيلي هئي. ولر وٺي آئي آ. قدمن محبوب جن تي پئي آ. عرض ٿو ڪري سهڻا اها چوي ڇا پئي ٿي؟ آواز ڇا ٿي ڪري؟ منهنجي محبوب مصطفيٰ فرمايو، اگهارو ان هرڻيء دانهن ڪري چيو، سهڻا ٻچڙا ڇڏي آئي هان. انهن کي کيرڙو ڪانه پياري آئي هان، موڪلائي ڪانه آئي هان. ماء هان، او منهنجا دلبر، مون کي خبر آ ته منهنجا محبوب، تنهنجو يتيمن سان پيار هوندو آ. منهنجا ٻچڙا يتيم ٿيڻ وارا هن. بس مون کي ايتري مهلت وٺي ڏي. امڙ هان دل ٿي چوي، تنهنجي هوندي ائين ٻچن کي اڪيلو ڪيئن ڇڏيان. هڪڙو دفعو ٻچڙن کي کير به پياري اچان، ٻڌائي به اچان ته وڃي جان قربان ٿي ڪيان. او ماروي! جڏهن پهرو دفعو مان مصطفيٰ آيس، هن هرڻيء جي دانهن تي ائين پئي چوي، سهڻا هاڻي ڇا ٿي چوي؟ عرض ٿي ڪري هاڻي، او منهنجا سهڻا! جڏهن ٻچڙن کي کير پيارڻ جي لاء ويس، روئي ٻچڙن کي چيم، ٻچڙا توهان جي ماء آئي هان، جلد ڪيو کير پي وٺو، توهان جي ماء جي آخري ملاقات آ. ٻچڙن پڇيو، امان ڪاڏي ٿي وڃين؟ عرض ڪيم ته سهڻو محبوب محمد ضمانت ڏئي آئي هان. ان محبوب سان واعدو پورو ڪرڻ ٿي وڃان. ٻچڙن چيو، اما! جڏهن تون محبوب جي حوالي پنهنجي جان ٿي ڪرين، اسان جي جان ڪنهن جي لاء؟ اسان کي به وٺي هل ته محبوب جي هلي قدمن ۾ قربان ٿيون. ليڪن غور ڪر، جنهن منهنجي محبوب سان واعدو نڀايو آ، منهنجي پرينء ان کي ڪيئن رنگ لايو؟ جنهن محبوب سان وعدو نڀايو آ، حبيب ان کي رنگ لايو آ. مارئيء جو ڏٺو، هيء ڳالهه هتي ٿي آ، دير ڪانه ڪئي، چيائين، سهڻا! اها هرڻي به توهان کي آئي، اهي ٻچڙا هرڻيء جا به توهان کي آيا، پر سهڻا ڳالهه کٽي ڪانه، مون کي مهلت ڏيو جيئن هرڻيء کي ڏنو، مان به پنهنجا ٻچڙن جا ولر وٺي اچان. جيئن هرڻي نام تان قربان ٿي اڄ ماروي به ٻچڙن سوڌو نام تان قربان ٿيڻ لا تيار آ. عزيزان من اهو منهنجو محبوب مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي ذات جيڪو جانورن سان ڳالهائيندو به آ، جانورن جون ٻوليون ٻڌندو به آ، انهن جا فرياد به ٻڌندو آ، انهن جو داد به ڪندو آ، ڪير ڪندو آ جو مديني جو گهوٽ ڪندو آ. جيڪو جانورن جو انصاف ڪري، جيڪو جانورن جو داد ڪري، جيڪو جانورن جون ضمانتون کڻي، ٻڌاء پنهنجي غلامن کي ڪيئن ڇڏيندو؟ جواب ڏي. پنهنجي عقل کان پڇ نه، جيڪو غلامن کي ڪيئن ڇڏيندو، جيڪو جانورن کي نه ٿو ڇڏي. ڳالهه مان ڳالهه چڙهي آئي، ٿوري ٻي به ڪري وٺان. منهنجا دوست عزيز، ان اٺ جو قصو ڪيان، جنهن اٺ مان مالڪ بيزار ٿي ڪري، دانهن رسول الله جي دربار ۾ کڻي آيا، سهڻا! اٺ ڏاڍو تنگ ڪيو آ، اجازت ملي ته ڪهي جان ڇڏايون. پر مال ماڙيء ۾ پهتاسين. اي محمد عيسيٰ سامهون نهار. محمد عيسيٰ ڪنن ٻڌو، اکين ڏٺو شاهد آ. اهو ماڻهو هيئن ويٺو آ. ان جي ڀاء ٻڌايو، سائين هڪڙو اسان جو اٺ هيو. اسان جي هن ڀاء ان اٺ کي چيو، يار هاڻي معاف ڪجان، هاڻي مان توکي وڪڻان ٿو. جيئن هن چيو ته وڪڻان ٿو، اٺ پنهنجو سڄي وڳ کي ڇڏي ڏنو، ٻاهر بيٺو آ، ويٺو اسان ڏي نهاري، ويٺو روئي، ويٺو اٺ روئي. اچي ڳالهه ڪئين ته مان ته اٺ کي ٿو وڪڻان، پر هوڏي اٺ نهاريو، اٺ چرڻ ڇڏي ڏنو. ادا اها ڳالهه سچي آ؟ چيائون اٺ چرڻ ڇڏي ڏنو، اٺ. رومال سان وڃڻ ڇڏي ڏنو. زارو قطار روئڻ لڳو. جڏهن چيومانس ڳالهه ٻڌ، ڇو پيو روئي؟ اهو فقير ذڪر وارو هو، الله جي محبوب مصطفيٰ ڪريم جي عشق وارو هو. اٺ ڇو پيو روئي؟ ان جي لاء پيو روئي. اهو دوست ڳالهه پيو ڪري، خواب ٿو ڏسان، خواب ۾ اها خبر پئي. اٺ پيو چوي ته تون يار جو ذڪر ڪندو هئين، مون تي چڙهي درود پڙهندو هئين، وڪڻندي خبر ناهي ڪنهن جي حوالي ٿي ويندس. چوي ٿو ته خدا جي ذات ٿي ڄاڻي. جيڏي مهل ان اٺ ڏي نهاري چيومانس، ڳالهه ٻڌ، مون تنهنجي وڪڻڻ جو فيصلو ختم ڪري ڇڏيو، ڪونه ٿو وڪڻين. اٺ آواز ڪندو وڃي ولر سان گڏ چرڻ شروع ڪيائين. محبوب ته محبوب آ، محبوب جي غلامن کي جهنگ جا جانور به سڃاڻن ٿا. اها گهڻي وقت جي ڳالهه ڪانهي، پڇيوس ڏينهن گهڻا گذريا آهن، جبلن جي وچ ۾ مال ماڙيء جي ڳالهه. مالڪ دانهن کڻي آيو، سهڻا! اٺ تنگ ڪيو آ، اجازت ملي ته ڪهانس، اجازت ملي ته ان کي هيئن ڪيان، هيئن ڪيان. واهه منهنجا مديني جا سائين، منهنجي آقا ائين ڪونه چيو ته اٺ تنهنجو آ، جيئن وڻئي تيئن ڪر. منهنجي مصطفيٰ فرمايو ته بيهه مان هلان، اٺ کان پڇان. هاء هاء. مسلمان غور ته ڪر، فقير غلام قادر غور ڪر، جيڪو محبوب مصطفيٰ جانورن جو به داد ڪري پنهنجي غلامن کي ڪيئن ڇڏيندو مٺا. منهنجو مديني جو مير صلي الله عليه وسلم آيو آ، اٺڙي جي نگاهه پئي آ. زارو قطار روئڻ لڳو آ، آواز ڪرڻ لڳو آ، مالڪ چوي ٿو سهڻا مست آ، موج ۾ آ، منهنجي مصطفيٰ فرمايو پري ٿي، منهنجو آقا اڳتي وڌيو، اٺ پنهنجي پيشاني منهنجي يار جي قدمن تي رکي آ. اٺ کي به خبر آ، هي اهو محبوب آ، جيڪو هن محبوب جي چائوٺ کي چمندو آ، ان کي رب اڏي ڇڏيندو آ. اٺ کي به خبر آ، پرينء جي قدمن ۾ چمڻ ۾ الله راضي ٿيندو آ. اٺ قدمن تي چميون ڏئي ڪري آواز ڪرڻ لڳو، اکڙين مان لڙڪ لاڙڻ لڳو. منهنجي محبوب مصطفيٰ ان جو آواز ٻڌي ڪري مٿڙي تي هٿ رکي پاڻ فرمايو، فڪر نه ڪر، تنهنجو داد ڪيون ٿا. تنهنجو داد ڪيون ٿا، تنهنجو فيصلو ڪيون ٿا. مالڪ کي فرمايائون، ڏي خبر، دانهون ته ڪرين ٿو ته اٺ رات جو ننڊ ڪرڻ ڪونه ٿو ڏي، مگر ڏي خبر، اي اٺ ته مان مصطفيٰ کي دانهن ٿو ڏي، سهڻا پڇوس، ڪم مون تي گهڻو وٺندو آ، کاڌو مون کي ٿورو ڏيندو آ. ڪم مون کان گهڻو وٺندو آ، کاڌو مون کي ٿورو ڏيندو آ. هڪ ٻئي اٺ جي ڳالهه ايندي آ، هو به رات جو دانهون ڪندو هو، مالڪن کي ننڊ ڪرڻ ڪونه ڏيندو هو. رسول الله جي درٻار ۾ آيا، منهنجا محبوب ويا، ان چيو سهڻا دانهون ڪندو هان، ڇو دانهون ڪندو هان؟ منهنجو مالڪ عشاء جي نماز ڪونه پڙهندو آ. ڇا ڪونه ڪندو آ؟ سومهڻيء جي نماز ڪونه پڙهندو آ. مان ڊڄ کان دانهون ڪندو هان، متان الله جو عذاب هن جي ڪري نازل ٿئي ۽ مان به ان لپيٽ ۾ سڙي وڃان، ان ڪري دانهون ڪندو هان. عزيزان من! منهنجي محبوب مصطفيٰ سان جانور ڳالهائيندا ها. نه رڳي ڳالهائيندا ها پر پنهنجا فرياد به. ڳالهه پئي ڪيم ڪهڙي؟ ياد اٿئي؟ توهان چوندو نه پر مان وري ٻڌائيندومانو. ها ائين محمد هارون خدا ڪو توکي به مديني جي ٽڪيٽ ڏي. عزيزان من خدا سڀني کي منهنجي محبوب مديني واري مير جو گهرڙو درڙو نصيب فرمائي آمين چئو ياد ڪجو منهنجا دوست مديني جو اهو شهر آ مڪي جو اهو شهر آ جنهن تي رات ڏينهن منهنجي رب جي رحمت جو نزول ٿيندو آ ايترو ته پيارو آ رب جو مڪي جو شهر ڇو جو منهنجي مديني واري مير زمين تي قدم رکيا شهر مڪي جو آ مدينو ڇو پيارو آ منهنجي محبوب مصطفيٰ دنيا ۾ آيو ته قدم مڪي ۾ دنيا کي ڇڏيو ته قدم مديني ۾ رب چيو منهنجي محبوب جو اچڻ وڃڻ کان وڌيڪ پيارو منهنجو محبوب آيو مان الله ايڏو خوش هان جنهن جنهن جڳهه تي منهنجي محبوب اچي قدم رکيا اتي هڪڙو نفل لک نفل جي برابر آ. پر جنهن زمين تي منهنجو محبوب مان الله جي حڪم کي لبيڪ چئي ڪري پنهنجي هن پاڪ جسم کي زمين جي حوالي ڪيو، منهنجي محبوب حوالي ڪيو، مان الله ان زمين کي به عزت وارو بنايو، ان زمين تي به هڪڙو نفل 50,000 نفلن جي برابر آ. عزيزان من! ياد رکي ڇڏجان، مڪي مديني جي رڳي هڪڙي هيء ڳالهه ٻڌي ڇڏ، جڏهن دنيا ۾ دجالي فتنو ايندو، دير ڪانهي ڪا، وقت ڀريو بيٺو آ پٽ، ياد رکي ڇڏجان، دجالي فتنو دنيا ۾ ايندو، ان دجال جي طاقت ڪيتري هوندي، ان جي فوج ڪيتري هوندي. اڄڪلهه جيڪي. توجه ڪيو نوجوانو! ٽيليويزن تي اڄڪلهه جيڪي ڊراما هلن ٿا پيا نه، عجيب عجيب هڪڙي مخلوق آ، جنهن جا هٿ وڏا آهن، هيئن هيئن ڪندا ٿا اچن، ڏسندا آهيو نه؟ هيئن هيئن ڪندا ٿا اچن، بندوق هڻ، اثر ڪانه ٿي ڪري، بم هڻ، اثر ڪونه ٿو ڪري، تروار هڻ، اثر، ائين ڏسندا هئو نه؟ هي هر شيء کي چيريندا ٿا وڃن، اهو انهن ڇا تئون ٺاهيو آ؟ فتنو دجالي، ان جي جڏهن تاريخ پڙهي اٿن، جڏهن دجالي فتنو ٿيندو، ان سان گڏ جيڪا فوج هوندي، اها انهن وانگر هوندي، ماڻهوء کي ائين هٿ سان وٺي اڇلائيندا ويندا، ماڻهو ماريندا ويندا، ان جي فوج کي ايتري طاقت هوندي، انهن کي گولي اثر ڪانه ڪندي، تنهنجو بم اثر ڪونه ڪندو، ليڪن منهنجا دوست، اها فوج وڏي طاقتور هوندي. مگر منهنجي مديني جي سائينء فرمايو، نه مڪي جي شهر ۾ اچي سگهندي، نه مديني جي شهر ۾ اچي سگهندي. سڄي دنيا تي ويراني ڪندي ويندي، ماڻهو ماريندي ويندي، تباهي ڪندي ويندي، مگر مڪي جي سرزمين تي اچي ڪونه سگهندا، مديني جي سرزمين تي اچي ڪونه سگهندا، ڇو؟ هتي منهنجي محبوب جي آمد جا قدم آهن، هتي منهنجي محبوب مصطفيٰ جا گنبذ خضرا جي اندر جسم موجود آهي. رب چئي ٿو ياد رکي ڇڏيو منهنجي پرينء جنهن زمين تي قدم رکيا اها زمين امن واري آ جتي منهنجي محبوب جو جسم اطهر موجود آ اها زمين به سلامتيء واري آ او دنيا وارو او دنيا وارو امن ۽ سلامتي ٻئي هنڌ ڪانهي ڪا امن ۽ سلامتي منهنجي محبوب مصطفيٰ جي ذات ۾ موجود آ جيڪو ان سان نينهن لائيندو جيڪو پنهنجي دل ۾ منهنجي يار کي جاء ڏيندو سدائين امن ۽ سلامتيء ۾ رهندو. پوء جيڪو پنهنجي شادين ۾ به جيڪو نه پنهنجي شادين ۾ به منهنجي محبوب مصطفيٰ جا ميلاد ڪندو اهو امن ۽ سلامتيء ۾ ڪونه هوندو ڇا؟ ڳالهائي ڳالهائي ڪونه هوندو ڇا؟ مبارڪ اٿو مبارڪ اٿو جو رب توفيق ڏني اٿو پر گڏوگڏ اها دعا گهرجو ته هي جن جي شادين ۾ ميلاد ٿين ٿا ته خدا انهن کي اها توفيق به ڏي ته هو نمازي بڻجي پون. هو نمازي بڻجي پون. شاديء جي پهرين رات هجي، جيڏي مهل سيج تان لهي پنهنجي گهر ۾ پهچن ته سڀ کان پهرين زال ۽ مڙس وضو ڪري مصلو وڇائي ڪريم رب جي درٻار ۾ پهرين ٻه رڪعتون نفل شڪراني جو ادا ڪن ته منهنجا مولا تنهنجا لک احسان جو اسان جي زندگيء جي جيڪا شروعات ڪئي اٿئي اها محبوب مصطفيٰ جي ميلاد سان ڪئي اٿئي. عزيزان من! جڏهن گهوٽ ۽ ڪنوار ائين مصلي تي ويهي ڪري رب ذوالجلال جي دربار ۾ ٻه رڪعتون نفل شڪراني جو پڙهي ڪري ان کان بعد ۾ اٿي زندگي جو آغاز ڪندا، الله ڪندو انهن مان جيڪي ٻچڙا ٿيندا اهي دين جا ٺيڪيدار ٿيندا. دين جا ديوانا ٿيندا، دين جا پروانا ٿيندا. او منهنجا دوستو عزيزو! منهنجي محبوب مصطفيٰ جي عرض پئي ڪيم ته خيبر جي موقعي تي هڪڙو گڏهڙو آيو، ڪير آيو؟ گڏهڙو آيو آ منهنجي مصطفيٰ جي دربار ۾ زارو قطار روئي پنهنجي ٻوليء ۾ ڪجهه چئي رهيو آ. منهنجي مصطفيٰ فرمايو، فڪر نه ڪر تون اسان جو آن، اڄ کان وٺي تو تي نالو ٿا رکون يافور. ڇا نالو حبيبن رکيو؟ ڇا رکيو؟ يافور. تاريخ پڙهو مديني جي مڪي جي خيبر جي موقعي کان بعد ۾ جڏهن محبوب آيا جڏهن ان گڏهڙي کي ڪنهن صحابي ۾ ڪم هوندو هيو صحابي موجود نه هوندو هو چوندا يافور وڃ فلاڻي صحابيء کي وٺي آ. اهو يافور ويندو هو. صحابي جي دروازي تي بيهي ڪري اتي آواز ڪندو هو. صحابي نڪرندو هو. اي يافور ڪنڌ جا اشارا ڏيندو هو. صحابي سمجهي ويندو هو ته منهنجي محبوب پيغام موڪليو آ. ليڪن ان يافور جي آخري پسان ڏي نهار، جڏهن منهنجي محبوب مديني واري مير الله جو امر تسليم ڪندي هن فاني دنيا کان منهنجا دوست ظاهري جسم سان ظاهري طور تي الوداع چئي پنهنجي حقيقي رب سان مليو آ، ان يافور دير ئي ڪانه ڪئي آ، پنهنجي پاڻ کي کوهه ۾ کڻي ڦٽو ڪيو. ڪاڏي ڦٽو ڪيو آ؟ ڳالهه ڳالهه ڪاڏي ڦٽو ڪيو آ؟ او يافور جو اهو پيار آ ته جنهن پرينء جي لاء زندگي پيو گذاريان، جڏهن پرين هن اکين جي آڏو ناهي ته زندگي ڇا ڪندي؟ گڏوگڏ هڪڙو ٻيو صحابي نالو عبدالله بن زبير، نالو ڇا آهي؟ عبدالله بن زبير، منهنجي مصطفيٰ ڪريم جو صحابي آ، جنهن ڏيهاڙي منهنجي محبوب مديني جي گهوٽ صلّي الله عليه وسلّم هن دنيا کي الوداع چيو آ ظاهري جسم سان، ان ڏينهن کان وٺي ان صحابي اکيون ڪونه پيو پٽي، رات ڏينهن روئي پيو، الله کان دعا گهري رهيو آ، او منهنجا مولا! هاڻي هي اکين مان منهنجو نور ختم ڪر، مان اکيون پٽيان ته ڪجهه به نه ڏسان، اکيون پٽيان ته ڪجهه به نه ڏسان. روئي رهيو آ، دعائون گهري رهيو آ، رب ان جي دعا قبول ڪئي، نور وارو نور کان نابين ٿي ويو. جڏهن دنيا چيو عبدالله هي ڇا ڪيئي؟ چوي ٿو ڳالهه ٻڌ، جڏهن اکين سان دلبر جو ديدار ڪندو هيس هاڻي اکيون وري ٻين کي ڪيئن ڏسن؟ صحابه جو عشق آ.